بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض ما ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يعوده حفظهما وهو العلي العظيم. لا إكراه في الدين قد تبين الرشد من الغي فمن يكفر بالطاغوت ويؤمن بالله فقد استمسك بالعروة الوثقى لا انفصام لها والله سميع عليم. الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور والذين كفروا أولياؤهم الطاغوت يخرجونهم من النور إلى الظلمات أولئك أصحاب النار هم فيها خالدون. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. شاهد الله أنه لا إله إلا هو والملائكة وأولو العلم قائما بالقسط لا إله إلا هو العزيز الحكيم. قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير. تولج الليل في النهار وتولج النهار في الليل وتخرج الحي من الميت وتخرج الميت من الحي وترزق من تشاء بغير حساب.
إن ربكم الله الذي خلق السماوات والأرض في 6 أيام ثم استوى على العرش يغشي الليل النهار يطلبه حثيثا والشمس والقمر والنجوم مسخرات بأمره ألا له الخلق والأمر تبارك الله رب العالمين ادعوا ربكم تضرعا وخفيا إنه لا يحب المعتدين ولا تفسدوا في الأرض بعد إصلاحها وادعوه خوفا وطمعا إن رحمة الله قريب من المحسنين قل ادعوا الله أو ادعوا الرحمن أيما تدعوا فله الأسماء الحسنى ولا تجهر بصلاتك ولا تخافت بها وابتغي بين ذلك سبيلا وقل الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون فتعالى الله الملك الحق لا إله إلا هو رب العرش الكريم ومن يدع مع الله إلها آخر لا برهان له به فإنما حسابه عند ربه إنه لا يفلح الكافرون وقل رب اغفر وارحم وأنت خير الراحمين بسم الله الرحمن الرحيم والصافات صفا فالزاجرات زجرا فالتاليات ذكرا إن إلهكم لواحد رب السماوات والأرض وما بينهما ورب المشارق إن زينا السماء الدنيا بزينة الكواكب وحفظا من كل شيطان مارد لا يسمعون إلا الملأ الأعلى ويقذفون من كل جانب دحورا ولهم عذاب واصب إلا من خطف الخطفة فأتبعه شهاب ثاقب فاستفتهم أهم أشد خلقا أمن خلقنا إنا خلقناهم من طين لازب يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض فانفذوا لا تنفذون إلا بسلطان فبأي آلاء ربكما تكذبان يرسل عليكما شعاع من النار ونحاس فلا تنتصران فبأي آلاء ربكما تكذبان فإذا انشقت السماء فكانت وردة كالدهان فبأي آلاء ربكما تكذبان فيومئذ لا يسأل عن ذنبه إنس ولا جان فبأي آلاء ربكما تكذبان لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض
وهو العزيز الحكيم. بسم الله الرحمن الرحيم. قل أوحي إلي أنه استمع نفر من الجن فقالوا إنا سمعنا قرآنا عجبا يهدي إلى الرشد فآمنا به ولن نشرك بربنا أحدا وأنه تعالى جد ربنا ما اتخذ صاحبة ولا ولدا وأنه كان يقول سفيهنا على الله شططا. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. صدق اللہ العظیم. اے اللہ پاک ہمارے اس منزل کو پڑھا قبول فرما اپنی بارگاہ عالیہ کے اندر. اے اللہ پاک اس کی خیر و برکات ہمیں نصیب فرما. اے اللہ ہر طرح کی آفات سے بچا لے، ہر طرح کی پریشانی مصیبت سے بچا لے. اے میرے پروردگار ہر طرح کی بیماری، تنگ دستی سے، مالی پریشانی سے، ہر طرح کی نحوست سے، ہر طرح کی مصیبت سے ہم تیری پناہ پکڑتے ہیں. اے اللہ ہمیں عافیت نصیب فرما. اے اللہ تیرے نبی کا فرمان ہے کہ جس نے عافیت مانگ لی اس نے کل خیر مانگ لی. اے اللہ پاک ہم پر اپنا رحم اور کرم فرما. اے ارحم الراحمین ہم پر اپنا فضل فرما. اے ارحم الراحمین ہم گناہ گار ہیں، کمزور ہیں، ہمیں آزمانا. ہمیں نہ بیماری سے آزمانا، نہ قرض سے آزمانا، نہ ہمیں مرض سے آزمانا، نہ ہی کسی اور طریقے سے آزمانا. اے ہمارے پروردگار ہم پر رحم فرمانا، اپنا فضل فرما، کرم فرما. اے اللہ پاک ہم پر اپنا رحم، فضل اور کرم فرما کر ہماری دنیا اور آخرت اچھی فرما دے. اے اللہ ہماری پریشانیوں کو دور فرما، ہماری مالی تنگیوں کو دور فرما، ہماری مصیبتوں کو دور فرما. اے پروردگار عالم تمام مسلمانوں پر رحم فرما. اے اللہ امت محمدیہ پر فضل فرما. اے اللہ جن بہنوں کے اچھے رشتے نہیں ہو رہے ہیں اللہ ان کے اچھے نصیب کھول دیجئے. اے اللہ جو بے اولاد ہیں ان کو اولاد عطا فرمائیے. اے اللہ جو پریشان حال ہے ان کی پریشانیوں کو دور فرمائیے. اے اللہ جو تنگی کا شکار ہے ان کی تنگیوں کو دور فرمائیے. اے اللہ ہمارے دلوں کی آرزوؤں کو پورا فرما دیجئے. یا اول الاولین و یا آخر الآخرین وَيَا ذِي الْقُوَّةِ الْمَتِينِ وَيَا رَحْمَ الْمَسَاكِينِ وَيَا أَرْحَمَ الرَّاحِمِينَ. اللہ اکبر کبیرا والحمد للہ کثیرا سبحان اللہ بکرۃ وأصیلا. یا ارحم الراحمین. اے عظیم رب، اے عرش عظیم کے مالک اللہ، ہم تیرے علاوہ کس سے سوال کریں گے؟ اے اللہ پاک تیرے دروازے کے علاوہ ہم کس کے در پر جائیں؟ اے پروردگار ہم تجھ سے مانگتے ہیں، تجھ ہی سے سوال کرتے ہیں، اور بے شک تو ہمیں ہماری سوچوں سے زیادہ عطا کرنے والا ہے. اے اللہ پاک جس کے جو بھی مسئلے ہیں اس کے حل فرما. اے اللہ پاک جس کے دل کی جو بھی نیک جائز دلی تمنا ہے، خواہش ہے، پوری فرما. اے پروردگار تو رحمان ہے، تو کریم ہے. اے اللہ تو وہاب ہے، تو دینے والا ہے.
تیرے دینے جیسا کوئی نہیں دے سکتا۔ اے اللہ جو تو عطا کر سکتا ہے ویسا تو کوئی بھی عطا نہیں کر سکتا۔ اے اللہ تو کریم ہے، تو ہمیں اپنے شیان شان عطا فرما، اپنی شان کے مطابق ہمیں نواز، اور اپنے شان کے مطابق ہم پر آسانیاں فرما، اور اپنی شان کے مطابق ہمیں معاف فرما۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ یا ایاک نعبد و ایاک نستعین، یا ایاک نعبد و ایاک نستعین، یا ایاک نعبد و ایاک نستعین۔ اے اللہ ہم تیری عبادت کرتے ہیں اور تجھ ہی سے مدد مانگتے ہیں، بے شک تو عظیم ہے، تو کریم ہے، تو عطا کرنے والا۔ اے اللہ تیرے سامنے تو جس نے در پھیلایا ہے تو نے اس کی جھولی بھر دی۔ اے اللہ ہماری بھی جھولی بھر دے رحمتوں سے، عافیتوں سے، اے اللہ آسانیوں سے، اپنی نعمتوں سے، اپنی برکتوں سے۔ اے اللہ کسی قسم کی کوئی پریشانی نہ آئے، ہمیں اپنی جناب سے ہم پر رحمت والا معاملہ فرمائیے۔ اے پروردگار عالم ہم پر اپنا کرم والا معاملہ فرمائیے، ہماری دعاؤں کو قبول فرمائیے۔ اے پروردگار عالم بے شک تو ہی دعاؤں کو سننے والا ہے۔ تو نے تو خود فرمایا کہ میرے بندوں سے کہہ دو کہ جب وہ مجھ سے مانگتے ہیں تو بے شک میں ان کو دیتا ہوں۔ اے اللہ تیرے وعدے سچے ہیں، تو اپنے وعدوں کو سچ کر کے دکھا۔ اے اللہ پاک شیطان مردود جھوٹا ہے، وہ ہمارے دل میں وہم ڈالتا ہے، وشواس ڈالتا ہے کہ تمہاری قبول نہیں ہوگی دعا۔ اے اللہ تو دعاؤں کو قبول فرمانے والا ہے، بے شک تو ہی سننے اور جاننے والا ہے۔ وصلی اللہ تعالی علی خیر خلق محمد۔